أمباسادر يفتحنا أوتي أسمع عن بات بريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي أمباسادر يفتحنا أوتي أسمع عن بات بريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي أنت عيني بركاي سقمي برهاني نعم خانت حيزة كسات حيزة أمباسادر يفتحنا أوتي أسمع عن بات بريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي የኛ ህዝብ ቁጥሩ የኔ ብዛት ነው ብዛቱ ምርቱም ይሰጣቸዋል የህዝብ ብዛት አምራች ነው አገሪቷ ፈርታይል ላንድ ነው እንጠቃቀም ለምንድን ነው ምስራቅ አፍሪካ ሀገሮች ሰብሰብ ብሎ እኮ አንድ ሀገር መሆን ይችላሉ ኮንፌደሬሽን መመስረት ይችላሉ ፌደሬሽን መመስረት ይችላሉ የጠቅላይ ሚኒስትሩ ጥያቄ ብቻ የብልጽግና ፓርቲ ጥያቄ ሳይሆን የትውልድ ጥያቄ ነው ፓን አፍሪካን ፕሪንሲፕል ተከትለን አንድ ህዝቦች ነን ብለን እነሱንም ሊጠቅም የሚችል እኛንም ሊጠቅም የሚችል ጥበብ የተሞላበት ሳትሰለች ለረጅም ጊዜ ከነሱ ጋር ላይን ኦፍ ኮሚኒኬሽን ፈጥረህ ከዛ በኋላ እንደ ኤርትራ ቤት ርከብ አፍሪካ ርእስ ከተማ ኤርትራ ምን ትበሃል አስመላ ንኤርትራ ዝዳባ ሀገራት ክንደይየን ንኤርትራ ዝዳባ ሀገራት ክንደይየን ሰለስተ من ይበሃላ ሱዳን ኢትዮጵያ ችፕት ይበሃላ ብራቦ ዘጓሌ سلام تخطاتلتي نايز channel كما يكنيكم كما تكونوا سناي كتكونوا ناي وتر منيوتيو مچم ابز channel زي استفلالي حبريتا نيرتراويان اب عزو بوليتيكا كمونا بقطبا نحبرتسبنا كتكم زغل نتو كله بزح زفصم زيناتات نحبرتسبنا كغلغلن كتكم زغل زبلكو فيلتر غيريه كغرب زفتن بعقمي سلات كل تقبروا لي دغف دما كاب لبيه مسكن مجمريا بارلو من تايكن رينا حجون انتخوني ابي بمنقدنا بروباغندا ماشين ناتو دابل داون ويدما بزلع على نهري نتي غوسغواس ناي بروباغندا ناتو ميديا ببرتو يشرح لكم زلينا نرزلنا زدما بستفلاليه منقدي كنرينا هذا كابتي ايثيوبيا بزوانزي بستفلاليه منقدي بفلاي بعين قطبا كروخلو نافشلت خيزله هاجر نابقلولا ونانقلقلت خيزله هذا كابدما هذا زي قداس زنبره فاينانشال انستتيوشن قديفوم هذا كمو كالاي ونزي نبرم تقليل قديفوم وتيلو انت خوينو منيو كنرينا قال ابي بسنك تزلو وناي جنزب صقم اندا شيطان كاتو خمس خيل بتخكل كم اندا شيطان كبر كلو زغان زلو هي مسلكم كابتوم ازيوم كفاتنا علم زسرعو جنزب كابوم يقبل كم زلون زوج ورا وج زغبر زلون كفال نايتناتهم اجندا كون كم زغل كنرينا بتوسخي بستفل عليه من قدنتي بوليتيكا وكنتات مس اورومو شمغلنا زغبر زلو كغبر تنزانيا كيدو مالو نزبل زلو انتاي يغاطمو اب زلون ابو خمزه غاطم زلون كرينا بوغن حزب ايرترا زي صحات مخانو نعوز قلص حبريتاون كلوني ناي تغارو انبوت ون كنرينا سلازي بحفشا اذا قدم ابيلكم زراخما بلح زخونت قلعه بات اللواء كلته من يبهالا أسبنت وأني نزياسي أنا بقاي تختاتلكم جن بحفشة نزيق والع زقامون زصرفون سبات متيوم نيروم من كون يقولون تحريلكم دما كابزياتهم زرحقي مثلا كيرا هو خلوه كان يرتاي بنت حيتك حاول قتيلي هاختلني يس حاول شبشبي هاختلني يس نزبي أتانا بقاستنا بلان بالقاتلو إلى كه هاختلني يس كم يقدر كان حيكون قد قبل من مسحة إلتراوي بيني ملكي أنت نبي تازلوا وحلنا حدثات لك حمتنا حدثات تقرأيناتنا زخونا تمساسلين كنا راح تعاقوا فازخلا ولدي نعنا بقاسة كان نشبشبان زبل كسب حاسخا أنت غير كلامي كم زنا بلوز حاجة زخرمون عمتها زغزرون نخنزي عينت أزيا متشوتي أيقونن التزاربت سمعك حنت خي تزاربت كلاون فقرت تمثل قلعة نبعلنا زياتن ون إيرترا ون تاريخنا كبرتاتنا نزقل صب نخذ صرفون نخذ زلفون دحر كم زي بلو بتدقاقا مرينا هنا حزب إيرترا أراويت سراويتنا حزب إيرترا
دونقورز بإيرترا مليون انتخونون تتقتل أجمع يبلنا نزبل زنبور سباتنا زياتهم سلزي إيرترا نزبل بانديرانا إيرترا نزبل تاريخنا إيرترا زنصبارق كبر نسبة إيرترا نزب ويكان إيرترا ونت كبر زب زبلا كله قدام يس على أيوميو ننوح دما أنصار إيرترا ونتن إيرترا كك على أساس أنهم فشيلهم دما بتجارو تقعيبهم التقدم زخت الوزن نبر تجاري تعود قبل يتسمعوا من يغلومي مغنياتو كما قبلوا كوتسوا خلوا ملحسكم تقرأ سلزبلهم تم تجارو أتم تعوتي لما بحوزت أبص وسط لومي تقال كوتسوا عند حرج ميرا ما بقى جيرهم كسفعهم سلزغلوا نتك على تجدي فومية تجمت لهم هجي استفل عليه حبرنا بانديرات استفل عليه أجندة ناقبرو قال جميرا ما الله حلو في حليفهم دما تجاري لكم يتصرفون خلوا بعلم تجارينا نحنا كبرنا مننتنا تاريخنا كوميو زخول السلطان زمت أنا نحنا تقراونات مننتنا يقرعنا يقولوا خمسين بروح جدا تمليسهم سلمتاي تجارو تبلونا تم تجارب لكم يلون تم تجارو أوريجينال بفتسم سكفتاي نبرو من قدم حجون كوميهم زلهم إيرتراويان حدشتي قال سبات إيرتراين artificial تجارو زبلهم زنبر نسوتهم يزلهم يقدر فتح نسي من البعض جزء ترغيبنا أبدأ حريت كن موتين أجن أجين كل جزء كان زخاخر كن كلال لنا حزب إيرترا رسعي سلزخونيت أجمنا دما لايك جبرو سبورت جبرو مجمريا بزي financial report كناتينا ناي إثيوبيا ناي أبشجر زنك على نابأسي خيط كم زلوا ما بزغنرينا let's listen please like جبرو support جبرو نابلكون نقصر بإثيوبيا تسرزنا بلد أنكو بناي وسائل خطباء وكبانيات ونن بمخنيات ناي ملوات قيدات ويدما دفئتات أبتزعبي خطباء ناي مبراق أفريقيا خمس وسد زد ما قدمي منيستر أبي أحمد نا أوفرتين مستعز جبرو سعري ويسقوم تمخانو يجلس أندرس شيباني أب نيروبي بعد 15 شهر حاسرت هذا خلت شحن 20 سلستن فاينانشال تايمز زلت أفو صحفاته خمس جلسو هادو نايتي أب نيويورك زركب كوبانيا أسيت فاينانس أفريقيا تباهيلو زفلت إيتيوليز لتناي مجمرتان أنكون أبي إثيوبيا ناي جنزباو أقل كرات فؤاد نمركب زخالينا يوسعي جليو يبل زي كازينتي كاب وسعي زاتو مسارح ناوتي فمنا حرشا ماشنري كمون حكمنا في الرياض أب 120 مليون حزب زلوا هاجر تخاري ناي مجمريا كوبانيا مخانو يجلس موسى يزو كوبانيان إثيوبيا عبي قد أتيو يبل أب أديس أبا ناي إثيوليز أب بومبر زخنة جرما واق أتو كوبانيا بغلتشين أسرت سلستان يو فقط واهبوا زد ما هذا كفال تحدثون قطبا حرنت كم زلوا كام باريو بصحتو أم جناب سنكتي ظهري تلتا عماد زقاتمي زسك حكح وقع حد سمين أوزو بات قراي تبلاشيون عنيونيو إثيوليز كاب إثيوبيا وزاي بناي وزاي بات إرا أناديو مسارحتات عديقو نتنا بإثيوبيا زركبا كوبانياتات بنا إثيوبيا ترغنزب مالت بر أكارين إزخا نقداو تكالات نتحضورنا وزاي ملوات سقم نخوات أو حقي زوانيو تكوبانيا خب كتشين إسران أتحيزو لإسران 5 مليون دولار أمريكا زخون نايز كار غنزب كم زتحفي يقلص سبحات نايتي أبتي هاجر زلونا إداغا بحاد بليون دولار ويكابون لعلي كخون كم زخلي قمت إثيوليز كم زقلصو لتسقمات بخلتشين إسران حدن أقراو بانكي إثيوبيا كمون ماكلاي بانكي نتسرعتات كله مسخيريو كقاتم جميلي بل كابزن تحريت كله علاج كراي أبتي تمدبق أوام كفليت بناي إثيوبيا بركم زاتو كبرو زلو تزيق من مقبارو إثيوليز واقاتات أبناي وسعي باتيرا أعريو كان دفت كال AFC فرانس فانس تشايك نتزقات أما كناتات نمعراي تقبرز عدتات سمام إذن توحيبو همزو ودقا يقلس وسيخو فرانس فانس تشايك من قصد إثيوبيا نتناي جنزباوا قلقلو تكالات ويصفحي بعود من قد حرنت كم زلوه كبر من تنيرنا يبل ناي إثيوبيا سبا سلطان ويكيلاتات قطبا نززقات أما شكر المسكوبانيان مفتاح ننوح زبالة قزيه أكوان تسعارون تفتنون AFC قنا نتقداينا بيت فردي هيك بموساد كحسا خمزة حتى اللو قليسون إذا موسى نايزو كوبانيا أدي سابان وزاتنياتات أو فرتي نبعد داخل سحب مستليات كمون وقي تقراي مستزازمي يسعيبو أبوان توقي وزاتنياتات لقستي بليونات دولارات نحقس كم زوزا كوين جن منقص بحبرات منقصات أمريكا نتنا إثيوبيا ناسا قرص من قدي 5 بقع بمقبار نبعد أقاتات بمتاو نداب إثيوبيا زلو حسرتنا وسائي شرفي إنا قددن ماليسو 5 لمس كم زقبرون يقلس منقصتي ترى جنزبنا مأكاب نبرد منقصتين عداقا خشيات حسيبو 5 لو زد ما نقول إثيو تيليكوم زحقفو مخانو يقلس أديس أبابا بخلت شحن إسران هادن 850 مليون دولار أمريكا قاد نقدي نكون ستوريوم مالت إذا محبر كوبانيا نحنتي أبكينيا تركب سفاريكوم تمراح بمشات كم زأكبتن زون قلق فالو بكوبانيا فودافون عباي بريطانيا زونن مخانو يفلت منيستر قطبا إثيوبيا أحمد شيدة أبزع مدزي حرنتنا وسائي شرفي
ከምቲ ናብ ወፃኢ ሃገራት ዝዓያ ኩባንያታት መጠን ክፍታሕ እዩ ሃገር መክሰብ ንምርካብ ትቃለስ ኣላ ክብል ናይ ተስፋ ቃላት ብምሃብ ይገልጽ ከምኡውን ነቲ ናይ ባንክ ጽፍሒን ወጻእተኛታት ኣብ ፍርዲ ከም ዝኸፍቶ ከምዚ ንሪኦ ዘለና ኣብ ዝፅዕሮ ዘሎ ካምፓኒታት ንክኣትዎ እቲ ቢዝነስ ንክዓቢ ፖቴንሻል ናይቲ ቢዝነስ ንክዓቢ ዝፅዕር ዘሎ ኣብ ሪያሊቲ ወይ ከዓ ኣብ ክውንነት ዘጋጥሞ ዘሎ ድማ ዓብ ጽፍዒት ወይ ከዓ ፍሽለት እዩ ዝበሃል እዚ ስለምንታይ ሓደ ካብቲ ዝዓበየ ፀገም ናይ ኢትዮጵያ ኮይኑ ዘሎ ናይ ወፃኢ ሸርፊ እዩ ፎሬን ሪዘርቭ ናታ እናንቆልቆለ ይኸይድ ኣሎ እዚ ባንክ ወፂኡ ዘሎ ድማ ሓደ ካብቲ ነቲ ቁጠባ ኣብ ሞቶሮ ዝነበረ እሱ ድማ ነቲ ናይ ዶላር ፀገም ዘሎ ኣብቲ ዓዲ ባዕሉ ማነጅ እናገበረ ሰባት ትካላት ካብ ካልእ ንሕርሻን ንልምዓትን ዘድሊ ኩባንያታት ንክእትዉ ኣዝዩ ኣበርክቶ ዝገብር ዝነበረ ትካል እዩ ስለዚ እሱ ምውፁ ሓደ ናይ ወፃኢ ፎሬን ባንክ ወይ ከዓ ፎሬን ወፃእተኛ ፋይናንሻል ኢንስቲትዩሽን ዝነበረ እዩ ስለዚ እዚ ዓብ ፅፍዒት ምዃኑ ንዑ of course ብዙሕ ገንዘብ ንክሕግዝዎን ዕዳ ሪሊፍ ክገብሩሉን ብዙሕ ይፅዓር ኣሎ ግን ብከምዚ ሓገዝ ክትወፅእ ትኽእል ዶ ነቲ ሃገር ካብ ብሓገዝ ገይሮም ከትሕንዋ ምኻሉ እቲ ፀገም ግን እቲ ፖለቲካል ትርሞይል ወይ ከዓ እቲ ናይ ፖለቲካ ክርፍስ እቲ ሲቪል ዎር ወይ ከዓ ኩናት ሓትሕድ ነቲ ሓደ እንተዓበስካ ልክዕ ከምዚ ዝኣረገ ክሻምሽ ኣለኩም በቲ ሓደ እንተሰፈኻዮ በቲ ቅደደካ በቲ እንተሰፈኻዮ በቲ ቅደደካ ጉዳይ ናይ ኢትዮጵያ ድማ ኣብ ከምኡ ደረጃ በፂሑ ኣሎ እዚ ናይ ገንዘብ ፀገም ናቱ ድማ ኣበይ ከብፅሖ ከም ዝኽእል ሕጂ ሓንቲ ንእሽተይ ሪፖርት ክንርኢና ምናልባት ፅኒሕ ኢላ ከርእየኩም ኣብዚ ናይ ጎስጓስ ናቱ ንእሽተይ እሞ ክንሰምዕ ተመሊስና ገንዘብ ንምርካብ ምስ ሰይጣውንቲ ክሰርሕ ጀሚሩ ከም ዘሎ ምስራሕ ሰይጣን ዝጉስጉሱ ሰባት ክሰርሕ ጀሚሩ ከም ዘሎ ክንርኢና መጀመርያ ግን እዚ ናይ ወደብ ጉዳይ ከመይ ገይሩ ፕሮፓጋንዳ ይገብሩሉ ከም ዘሎ ንእሽተይ ክንሰምዕ መመልሲ ክንባም ከዓ ኢትዮጵያ 50 ሚሊዮን የማይሞላ የህዝብ ቁጥርና 13 ቢሊዮን ዶላር የማይበልጥ ኢኮኖሚ በነበራት ጊዜ የሁለት ወደብ ባለቤት ነበረች። ከወደብ ባለቤትነት ወደ ወደብ ተከራይነት ለመግባት ተገዳለች። በሂደቱ አጠቃላይ የምርት አቅሟም ሆነ የህዝብ ቁጥሯ በብዙ መጠን እያደገ መጥቷል። ይህ ደግሞ የኢትዮጵያን ፍላጎት በአንድ ወደብ ክራይ ብቻ ማሟላት የሚቻልበት እድል እየጠበበ እንዲመጣ አድርጓል። ኣብዚ ሓለፈ እዋን መደረ ከስምዕ ከሎ ኣብዚ እውን ነጊረኩም ነይረ እንታይ ዝብል ታሪኻዊ ዝንቡዕ ሓበሬታ ሕጂ እውን ብብዙሓት ሰባት ዝንቀፈሉ ዘሎ ኢትዮጵያ ንኤርትራ ወደባት ናይ ኤርትራ ኣብ ትውንነሉ ዝነበረት ግዜ ን30 ዓመት ገዚኣታ ኣብ ዝነበረት ግዜ ቁጠባ ናታ ንሽተይ ከም ዝነበረ ከምኡ ድማ ህዝቢ ናታ ከባቢ 40 ሚሊዮን ከም ዝነበረ ድሒሩ ግን ኣብዚ እዋን እዚ ድሒሩ ዝመፀ ኩነታት ግን ኤርትራ ናፅነታ ምስ ረኸበት እንታይ ኢሉ ነቲ ወደብ ከፊልና ንጥቀመሉ ነርና ኢሉ ዝንቡዕ ዝኾነ ሓበሬታ ይብ ነይሩ ኤርትራ ግን ፕሬዚደንት ኢሳያስ ብተደጋጋሚ ኣብ 1998 ንወፃእተኛታት ሓበሬታ ዝሃበሉ ወደብ ዓሰብን ወደብ ምፅዋዕን ንኤርትራ ፍሪ ፖርትስ ናይ ናፀ ወደባት እየን ነይረን እዚ ድማ ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያ ዝነበረ መለስ ዜናዊ ኣብ ካልእ ኣጋጣሚ ዘረጋገፆ እዩ ስለዚ ኤርትራ ኢትዮጵያ ከፊላ ትጥቀም ነይራ ንትወሰብ ወደብ ዓሰብ ዝብል ዝነበረ ሓሶት ምዃኑ ዝገልጽ ሓበሬታ ብኢትዮጵያውያን ኣብ ገጹ ሓሳዊ ታሪክ ኣጋጊዩ ኣባላሽዩ ዝዛረብ ኢሎሞ ካልኣይ ድማ እንታይ ኢሉ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ከለዋ 10 ቢልዮን ዝልካዕ ቁጠባ ነይሩና ዝብል ነይሩ ወደብ ገዲፋ ካብ 98 ጀሚራ ወደብ ናይ ዓሰብ ገዲፋ ብጅቡቲ ጥራይ ክትጥቀም ዝጀመረት ግን ቁጠባናቶም 20% ወይ ከባቢ 10 ቢልዮን ዝነበረ ናብ 150 ቢልዮን ቁጠባ በፂሑ ስለዚ ብዘረባናቱ እንታይ እዩ ሎጂክ ከም ዘይርድኦ ዝነግር ዘሎ ንምዕባለ ናይ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ከም ዘየድልዮ እዩ ዝገልጽ እቲ ፋክት ኣብ ግራውንድ ዘሎ እዚ ሰብ እዚ ግን ስለ ዘይርድኦ ዝንቡዕ ዝኾነ ሓበሬታን እቲ ናይ ብቅዓት ናቱ ርዲት ናቱ ሎጂክ ናቱ ዝንቡዕ ምዃኑ ከም ሰብ እውን ጥዑይ ሎጂክ ዘይብሉ መራሒ ምዃኑ ኢትዮጵያውያን ይኹኑ ካልኦት ኢንተርናሽናል ኣብ ኮሜንቴተርስ ኣስተውዒሎም ኣለዉ ስለዚ እቲ ንሱ ዘቕርቦ ዝነበረ ጭብጢ ኣንጻር ነቲ ዝዛረቦ ዝነበረ ዝገልጽ ሓበሬታ ምዃኑ እዩ ብተደጋጋሚ ዘጉልሕ ዘሎ ሳልሳይ እውን ናይ ሰላም ንሕና ብሰላም ኢና ክንፈትሖ ንፍትን እናበለ ብተደጋጋሚ ናይ ውግእ ቋንቋ ይጥቀም ከም ዝነበረ እዚ ድማ እዚ ሰብ እዚ ካብ ንእስነቱ ምናልባት ግዜ ተረኺበ ከምፃልኩም ሓንቲ ዶክመንታሪ ተሰሪሓ ኣላ ካብ ንእስነቱ ኣብ ደም ምፍሳስን ኣብ ውግእን ዝነበረ ሰብ ስለ ዝኾነ ፀገም ብውግእን ብደም ምፍሳስን ጥራይ ዝፍታሕ እዩ ድመስሎ እዚ ፀገም እዚ ድማ በይትርዮ ካብ ደም ዘይፀግብ ምዃኑ ኣብ ስልጣኑ 2 ዓመት ከይገበረ ገና ከይጀመረ ከሎ ኣብ ትግራይ ኣብ ስልጣን ክመፅእ ከሎ ኢትዮጵያ ብውሽጣዊ እናተሓመሰት ከላ ይመፅዩ ስለዚ እቲ ናይ ኦሮሞ ዕግርግር ይቕፅል ነይሩ ነቶም ኣንጻሩ ዝኾኑ ኣብ እስር ቤት እትዮም ገና ስልጣኑ ከይወሓሰ ከሎ ነቶም ተጋሩ ኣብ ትግራይ እትዩ ከባቢ ሚልዮን ሰብ መይቶሞ ይቕረታ ኢሉ ኣይበለ ሕማቕ ኣጋጢሙ ይበለ ነቲ ሰብ ከፀናንዕ ከይፈተነ ጉዳይ ናይቲ ቆስል ናይ ትግራይ ከይሓወየ ከሎ ስደተኛ ከይተመልሶ ከሎ
أي سومن أي سالستي أب أمحرا كيدو دم يفسسالو جينا ناي تجراي تتوكي بلغلو أب أروما دم يفسس نيرو أب أولوجا كمو أب كال بوتاتات سلزي تهاجرتيا دم تفسسالا الزخول عنوات أب تهاجرنا ورد خلوج النسو أي قدسون انتايدا أفتق بحرامتي سلطاني كناوي حزب زلو أفتق بحر كركب عقمو خمسة يبلو أبدوتش في لزوات كار أرتيكل جليس والو من البات بوليتيكاوا جندا نتوشتاويت انتوايت أجماعتو نمشفان زت كمالو دامبر even تواجي أنت أريترا نتودب كمالس دخل عقمون يبلون ببال جليس أمالو لحنا بكالك زي خمسة لكم كي بس حركم حجي نشتي نزيان اسمعيا تحريو جنزب نمركاب انتاي قبركم زلو أزي سبزي بروتستانتيو لا تقتال بيت غرسياني تبلو زلوهم بفتسهم كما خمزة يكون اختلطيهم قال ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ለህዝብ ተወካዮች ምክር ቤት ማብራሪያ በሰጡበት ጊዜ የጅቡቲ ወደብ ላይም ያነሱትን ስጋት ምሁራንም ተጋርተውታል። የጅቡቲ መንግስትና ወንድም ህዝብና መንግስት ወንድማችን ነው፣ ችግር የለም። ግን ትላልቆቹ ቢጣሉ ጅቡቲ ላይ ካምፕ ስላላቸው ድንገት ቢተዋኮሱ የኛ ቦቴዎች ነዳጅ ያመጡ አይችሉም። እዛ ዘረባ ዚያዝ ባላን በዓላ ሎጂክ ናታ ፍሹልን ሐሶትን ዘይኩንነታው ምኻኑን ያትገልጽ እንታይ ብላሎ ኣብ ጅቡቲ ቻይና አሜሪካ ፈረንሳ ጣሊያን ጀርመን ኩሎም ስለዘለው ኣብቲ ስግሮም ድማና የመን ስለዘለው ቶም ሁቲ ዝበሃል ቢራን ዝድገፉ ምናልባት ንሳቶም ውግ ገይሮም እግርግር ተገይሮም ሲ ኣፍ ደገ ክዕፀወና ይብላሎ ካብቲ ንሱ ዛረቦ ዘሎ ጅቡቲ 10 ኪሎ ሜትር ወይ 20 ኪሎ ሜትር ግን ኣይከውኒ እቲ ወደብ ናይ ወይ ካ 30 ኪሎ ሜትር ኣይከውኒ እቲ ወደብ ዓሰብ ዘሎ ስለዚ እትሱ ዝብሎ ዘሎ እንድሕር እቲ ውግ ኣብ ጅቡቲ ጀሚሩ እመኻናይ ሱፐር ፓወርስ ውግ እንድሕር ኮይኑ ኣብ ጅቡቲ ዘሎ ወደብ ብኸመይ ይውሕስ ክኾኖ ስለዚ እዚ ሰብ እዚ ናይ ጂኦግራፊ ርዲት ከም ዘይብሉ ብተተጋጋሚ ሕጂውን ይግለጽ ኣሎ ስለዚ ክሳብ ክንደይ ሕልፍ ክብሉ ወይ ካ ሰባት ክዛረቡ ከለው ቋልዓይ ፖለቲካ ብስለት ይብሉን ክብሉ ከለው ኣብ ፖለቲካ ጥራይ ኮነን ብስለት ዘይብሉ ኢቭን ኣብ ጂኦግራፊ ኣብ ደረጃ ፍልጠት ናይ ዝኾነ ይኹን ዓውዲ ብስለት ከም ዘይብሉ ይዝነግር ነዚ ንሱ ዝብሎ ዘሎ ሓደ እንታይ ዝብል ዘሎ ንሕና ስክፍታና ኣሜሪካ ዘይ ሓላፍነታዊት ሃገር ምስ ቻይና ክትዋጋእ ስለ ትኽእል ኣብ ጅቡቲ ኮይና ኢማጂን እናይ ሃገር ሒዙ ኣብ ውሽጡ ዘሎ ሃገሩ ዘይኮነስ በዓል ኣሜሪካ ክፈጥሮ ዝኽእሉ ሪስክ ይብላል ኣሜሪካ ኣብ ጅቡቲ ስለዝወገደ ዘይኮነ ንዓኻ ኣብ ስልጣና ጠልጢላ ክጣልየካ ትኽእል እያ ምክንያቱ ብርጤት ናይ ኣሜሪካ ዝንቀሳቐስ ኢኮኖሚ ስለዘለካ ስለዚ እዚ ነቶም ኣሜሪካ ይኹን ነቶም በዓል ቻይና እውን ከም ወቐሳ ከም ዝበዝሐ ዲፕሎማቲካሊ ድማ ሕማቅ ቋንቋ ከም ዝተጠቀመ እዮም ዝገልፅዎ ዘለው በቲ ኮይኑ በቲ እዚ ሪስክ ንዕኦም ንዕኡ ዝምልከት ካልእ ሓሶቶም ፕሮፓጋንዳ ናቱ ዝገብሩ ዘለው እስከ ንስማዕዮም እንታይ ኢሎም እዮም ክምህሩ ዝፍትኑ ዘለው ንእሽተይ ኣብዚ መንስማዕ ናቶም ምኽርኻ ዝሕዝን ምዃኑ ማዳበሪያ ካልገባ አስቡት ጅቡቲ በሀያላን መንግስታት ተጠምዝዛ ተገዳ ወይም ደግሞ በራሷ ተቆጥታ የኢትዮጵያን ሸቀጥ አላስገባም አላስወጣም ብትል በተለይ በአደጋ ጊዜ በጦርነት ጊዜ የጦር መሳሪያ አላስገባም ብትል ኢትዮጵያ ትጥቅ ትፈታለች የማጨው ጦርነት ፈረንሳይ ጅቡቲ ላይ ተጽዕኖ ፈጥራ ኢትዮጵያ ከውጪ ገዝታ የመጣች ከሞስኮ ገዝታ የመጣቸው መሳሪያዎች ፈረንሳይ አላሳልፈም ማለት ኢትዮጵያ ጦር የለውም ትጥቅ ተፈታ ኣታዝዮም ኣነ ዝገርመኒ ለንቀነዮም ተፈጢሮም መስለኒ እቲ ሪያሊቲ ናይ 30 ዓመት ዝነበረ ኣይርድኦምን ይመስለኒ 3-4 ግዜ ምስ ኤርትራ ክትዋጉ ከለዎም ሕጂ እውን ምስ ትግራይ ክትዋጉ ከለዎም ድሮናትኩምን ታንክታትኩምን በእንዲኣትዩ ንመን እዮም ክቕሽሽዎ ዝፍትኑ ዘለው ኩሉ እዚ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝፈስስ ዝነበረ ኣፅዋር እኮ ብወደብ ጅቡቲ ተኹመዩ ኣብ ካብ 98 ክሳብ 2000 ዝነበረ ግዜ በኤርትራ ኢትዮኹም ኣብኡ ከተፍስስዎ ይምኻልኩም ምናልባት ብሓሰቡን ኢትዮም ዝኾነ እዮም ናፃ ዝኾነ ንሶም ዝቋፀሮ ወደብ ስለ ዝነበረ ኣብቲ ዋንቲ ብዙሕ ቁፅፅር ስለ ዘይግበረሎም ዝነበረ በቲ ኮይኑ በቲ ግን እዚ ዝብልዎ ዝነበሩ ንመን እዮም ከታልሉ ነብሶም ኣታሊሎም ንሰባት ከታልሉ ካልኣይ ድማ ንሕጅ ብሕጅ ውናትኩም ዕጫ ከመይ ይክኸውን እንተደሊኹም ብነፈርቲ ክትእትዎ ትኽእሉ እንተዘየለ ድማ ምስ ካልኦት ሃገራት ተሰማሚዕኩም ኢኹም ክትእትዎ ዘለኩም እዚ ድማ ፅቡቅ እውን ይክርዳእኩም ዘለዎ this is really good ስለምንታይ ከምኡ ብለኩም ኣለዎ ጅቡቲ ሶማልያ ኤርትራ ከምኡ ሜይቢ ሱዳን እውን ስግኣት ኮይነና ኣይፈልጣን ነዛ ሃገር እዚኣ ብግምጣሉ ዛ ሃገር እዚኣ ስግኣት እያ ስለዚ ታንክስ ጎት ኣፍ ደገ ባሕር ዘይብሎም ምዃኖም ምክንያቱ ፀገም ንምፍጣር እምበር ሰላም ንምፍጣር ሰሪሖም ስለ ዘይፈልጡ ኣብ ቀርኒ ኣፍሪካ ብሰንኪ ኢትዮጵያ ሰላም ዝወረደ ሃገር የላን ብሰንኪ ኢትዮጵያ ሰላማ ዝተዘርገተ ዘይኮይኑ ናይ ሶማል ጉዳይ እንተኾነ እውን ዓብዪ ኢድ ናይ ኢትዮጵያ ኣለዎ ጅቡቲ ንባዕሉ እውን ነቶም ናይ ወፃኢ ሓይሊ ዘእተዉ ምናልባት ካብ ኢትዮጵያ ስግኣት ስለ ዘለዎም እዮም ስለምንታይ እዚኣቶም ኩሉ ግዜ ኤክስፓንሽኒስት ናይ ምግባት ናይ ካልኦት ሃገራት ፀጋታት ናይ ምጥማት ባህግን ሕልምን ኣለዎም ኢቭን ነቲ ኢንተርናሽናል ሕጊ ጥሒሶም ክኸዱ ዝኽእሉ ምዃኖም በተደጋጋሚ ኣብ ግዜ ፌደሬሽን ብሓይሊ ንፌደሬሽን ገይሮም ጥራይ ዘይኮነስ ነቲ ፌደሬሽን እውን ክጥሕስዎ ዝኽኣሉ ሳቶም እዮም ሕጂ እውን ልኡላውነት ናይ ሃገር ክደፍር ከም ዝኽእል ኣብቲ ቅድሚ ፓርላማናቱ ኣፉ ከፊቱ እዩ ተዛሪቡ
ንፌደሬሽን እቲ ንጉስ ቀዲድዎ ጌጋ ይነይሩ ግን ተቃሊሶም ተዓዊቶም ሕጂ እውን እኮ እንድሕር ተሰማምዕና ወይ ከምቲ ኣነ ዝብሎ ዘለኹ ኣብ ደገ ባሕሪ ናባል ቤዝ ናተይ ኣፅዋራተይ ኣብኡ እትወሙ ተሓንፈፉ ዝብለኩም ተደሂብኩምኒ ከምቲ ነቲ ውዑል ቅድሚ ሕጂ ዝገበርኮ ፌደሬሽን ጥሒሰ ዝኸድኩ ከምኡ እንተዘየፍቂድኩም ለሕጂ እውን ነቲ ኣፍ ደገ ባሕሪ ብሓይሊ ክወስደይ ነፅነት ኤርትራ ድማ ኣይፈልጦኒ ኣይኣምኖን ክብል ክእል ይብላ ኣሎ ኣሚንካ ፈቲኻ ረዲኻ ዝሃብካና ናፅነት የብልካን እቲ ዘለካ ሃገር እውን ኤርትራ ዘውሓሰቶ ናፅነት ነይሩ ነዚ ከዓ ጽቡቅ ጌርና ክርዳዕናን ከነርድኦምን ዘለና ናፅነት እቲ ኢትዮጵያ ትነብሮ ዘለኻ እቶም ተጋሩ ዝሃነፅዎ ምስ ኤርትራ ብሽርክነት ናፅነት ትመፅዩ እቲ ትብሎ ዘለኻ ንጉስ እንተኾነ እውን ቁጠባ ናቱ ምስ ወደቡ በዓልካ ከም ዝመስከርካዮ ናይ 10 ቢልዮን ቁጠባ ያስነሂልካ ንጉስ ዶ ታሪክ ዶ ጥንቲ ዶ ኢልኩም ትዛረብዎ ዘለኹም I am very very sure 10 ቢልዮን ቁጠባ እውን እቲ ናይ ኤርትራ ሃብቲ ጥልያን ዝገደፎ ዝዘመትኩሞን ብናፃ ኣፍ ደገ ባሕሪ ዝተጠቀምኩምሉን እዩ and for a fact መንግስቲ ኤርትራ ምናልባት ሎሚ እንተዘይገበሮ ኔክስት ጀነሬሽን መንግስቲ ኤርትራ ግን ንኢትዮጵያ ቢልዮንስ ኤንድ ቢልዮንስ ዕዳ ከም ዝውዳ ክኽእል ኣሎ እቲ ኩሉ ህልቂት ኣብ ኤርትራ ዝተፈፀመ ብታንክታት ዝተረግፀ ብኔፓላቶም ዝጠፍአ ህዝብና ኣብ ልዕሊኡ ድማ ፀጋታትና ከም ድሌቶም ዝተጠቀሙሉ ኣፍ ደገ ባሕርና ን30 ዓመት 5 ሳንቲም ከይከፈሉ ተጠቂሞሉ ጥራይ ከይኮኑስ ካብ 9 ክሳብ 98 ብናፃ ዝተጠቀሙሉ ነዚ እውን ክኸፍሉና ከም ዘለዎም ካልኣይ ድማ ነቲ ህዝብና ሕብሪ ዓይኑ ደስ ኣይበለናን ኢሎም ሃብቱን ንብረቱን ሰሪቆም ሰጎጎ ናቱ እውን ካሕሳብ ክንፅበ ምዃንና they have to understand this ስለዚ እንታይ ማለት እዩ ኣድጊ ዝገበረካ ጠይቁ ግበሮ እዩ ዝበሃል ኣድጊ እንዲኦም ገይሮም ህዝቢ ኤርትራ መስኪን ስለዝኾነ ነቲ ምስኪንኑ ደፊሮም እዮም ከም ዝብሉ ዘለዉ ህዝቢ ኤርትራ ድማ ለብዋናተይ ኣብ ድሕሪት ኣለኒ ሕጂ ናይ ኣቢ ካልእ ጉድ ንስማ እዚ ትሪእዎ ዘለኹም ኢሎን ማስክ እዩ ብዛዕባ ሓደ ሰብ ክዛረብ ሕጂ ስምዕዎ እንታይ ዓይነት ቋንቋ ከም ዝዛረብ እዚ ሰብ እዚ ድማ እዩ ነቲ መን ኢኻ ትብሎ ነዚ ኣባ ኣሕመድ ሚልዮናት ገንዘብ ሂብዎ ዘሎ ምስ በዓል እዚኦም ኢኻ ዝሰርሕ ዘሎ I mean, Soros actually, you know, he is, I believe, the top contributor to the Democratic Party. The second one was Sam Bankman-Fried. So እዚ ትሪእዎ ዘሎ ምስ ኣባ ኣሕመድ ዘሎ ጆርጅ ሶሮስ ይበሃል ኣይሁዳዊ መበቆል ዘለዎ ሓደ ሰብ እዩ እዚ ድማ ሓደ ካብቶም ነቲ ዴሞክራቲክ ፓርቲ ዝበሃል ዳርጋ ገዚእዎ ዘሎ ክትብል ትኽእል ኢኻ ኣብ ዝሓለፈ ዓመታት ቶፕ እቲ ዝለዓለ ኮንትሪቢዩተር ኣብቲ ኢሌክሽንስ ናቶም እሱ ነይሩ ድሕሪኡ ዝነበረ እቲ ባንክማን ፍራይድ ዝበሃል ናይዚ ክሪፕቶ FTX ዝበሃል ብዝለዓለ ብልሽውና ተኸሲሱ ኣብ እስር ቤት ን100 ዓመት ተፈሪዱ ዘሎ ካልኣይ ኣበርካትን ኣብቲ ዴሞክራቲክ ፓርቲ ንሱ ነይሩ ድሕሪ እዚ ማለት እዩ ክልቲኦም ብልሽውና ዘለዎም እቲ ዴሞክራቲክ ፓርቲ ድማ ሓደ ካብቲ ጸሊም ታሪክ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራን ኣብ ልዕሊ እገዳታት ናይ ኤርትራ ዓብዪ ኢንጂነሪን ዝነበሮ ኣብ በዓል ኦባማ ዘለዎ ፓርቲ እዩ ስለዚ ናይ ግብረ ሰዶማውነት ናይ ክፍኣትን እውን ሓደ ዝለዓለ በቶም ሪፐብሊካን ዝኽሰስ ፓርቲ እዩ and Soros, I don't know, I mean, he had a very difficult upbringing, and in my opinion, he fundamentally hates humanity. So Elon Musk እንታይ ኢሉ ገሊፅዎ ነዚ ጆርጅ ሶሮስ ብናተይ ርድኢት እዚ ሰብ እዚ in my opinion ብናተይ ርድኢት ደቂ ሰባት ንደቂ ሰባት ዝጸልእ ሰብ እዩ ብምባል ገሊፅዎ ንደቂ ሰባት ዝጸልእ ሰብ ኢሉ ኢሎን ማስክ is one of the richest ተዛሃብተመ ናይ ዓለምና ናይ ቴስላ ናይ ኤክስ ትዊተር ገዚኡ ኤክስ ገይርዋ ዘሎ ሞ ፍሪደም ኦፍ ስፒች ሰብ ድሌቶም ከም ዝገልፁ ከም ዝኽእሉ ካብ በዓል ናይ ዩቱብን ፌስቡክን ሴንሰርሽፕ ወይ ከዓ ዕፅዋ ናይ ሓበሬታ ንዓለምና ናፅነት ሂቡ ጉዳይ ናይ ጋዛ ከም ዝወፅእ ገይሩ ዘሎ ሓደ ኣገዳሲ ባእታ ናይ ዓለምና እዩ ኣብ ዩክሬን እውን ተመሳሳሊ ድምፂ ናይ ራሻውያን ከም ዝበፅእ ዝገበረ እውን ሓደ ንሱ እዩ ናይ ኣሜሪካ መንግስቲ ዝገብሮ ዘሎ ብልሽውና እውን ዝቃልሖ ዘሎ ሓደ ሰብ ንሱ እዩ ስለዚ እንታይ ዝብል ዘሎ እዚ ጆርጅ ሶሮስ ዝበሃል ሓደ ብልሽው ሰብ ምዃኑ ደቂ ሰባት ንክጠፍኡ ዝሰርሕ ሰብ ምዃኑ ይገልፅ ኣሎ እቲ ቀንዲ ታሪክ ግን ሕጂ ስምዕዎ ፕሊዝ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ Forced. If nobody chooses to enforce the law or the laws are differentially enforced, it's like changing the laws. ዶክተር አብይ አሕመድ ምስ ጆርጅ ሶሮስ እንታይ መኺሩ ቀደም ግን ማንነት ጆርጅ ሶሮስ ክነቃልዖ ይግባእ እዩ ፈጣሪ የለን ኢሉ ዝኣምን ጸረ ሃይማኖት እዩ ፈጣሪ የለን ኢሉ ዝኣምን ንግብረ ሰዶማውያን ዝድግፍ ናይ ኦፕን ሶሳይቲን ካልኦት ማሕበራት መስራት እዩ ኣብ ድኻ ዝኾኑ ሃገራት ግጭት ብምፍጣር መንግስቲ ይቕይር ናይ ዲሞክራት ደጋፊ እዩ ኣብ ናይ ኦርቶዶክሳውያን ጭፍጨፋ ኢድ ዘለዎ ሰብ እዩ ግን ዶክተር አብይ አሕመድ ምዚ ስጋ ለበስ ጋኒን እንታይ መኺሩ እዚ ሰብ ናይ ነዊሕ ዘመናት ልምዲ ዘለዎ ዓለም ለኻዊ ሰራቕን ደላላይን እዩ
ንሱ ዝኣትወን መንግስታት ይኹኑ ሃገራት መወዳእትኦም ንኹሉ ነገራቶም ንጻዕዱ ንምዕረባውያን ኣሕሊፎም መሃብ ዕጭኦም እዩ ዝኸውን ብዛዕባ ካፒታሊዝም ነፃ ዕዳጋ እንዳሰበኸ ብነፃነት ንሓንቲ ሃገር ጓሕጊሑ ዝሰርቕን ዘስርቕን ውሩይ ዓለም ለኸ ሰራቕዩ ጆርጅ ሶረስ ኣብ ሃንጋሪ ካብ ኣይሁዳውያን ቤተሰብ ኣብ 1930 ተወልደ እዚ ሰብ እዚ ናይ ኣይሁድ ዘርኢ ዘለዎ ዋላ ተኾነ ጸረ ሰማያውያን እዩ ዝኾነ ናይ ጸረ ሰማያውያን ዝግበሩ ምንቅስቓሳት ብምሕጋዝ ስሙ ይለዓል እዩ ጆርጅ ሶረስ ኣብ ሃንጋሪ ተወሊዱ ኣብ ዓዲ እንግሊዝ ናይ ዶክተሬት ትምህርቱ ተማሂሩ ናብ ኣሜሪካ ኸይዱ ኣብዚ ሕጂ ሰዓት ኣሜሪካዊ ዜግነት ኣለዎ እምበር ክቡራት ኣሕዋተይ ከምዚ ዝሰማዕኹሞ እዩ ኣነ ከዓ 100% ዶክተር ኣብይ ምስኦም ከም ደኣተወ ምዞም ናይ ጸልማት መጻኢ ሰብ ከጉድል ሰብ ክቐትል ደም ከፈስስ ከም ድመጽእ ኣረጋጊጸ ነግረኩም በርከ እዚ ሰብ እዚ እዚ ምስኡ ተሳኢሉ ዘሎ ኣነ እውን ኣውፅዮ ነይረ ብትግርኛ ተርጊመ ማለት እዩ እዞም ናይ ሓደ ዓለም ንዓለም ስሕ ሓንቲ ክገብርዋ ናይ ጸልማት መራሕቲ ማለት እዩ ኣምላኽ የለን ድብሉ ብናቶም መርሒነት ብናቶም ኣካይዳ ሰብ ንፈጥር ኢና ዓለም ባዕልና ክንፈጥራ ንኽእል ኢና ድብሉ እዞም ናይ ሕቡእ ሃይማኖት ምስኦም ርክብ ከም ዝገበረ ርግፀኛ እየ ማለት እዩ ባዕሎም ሰብ ክቕንሱ ኢሎም ዝገብርዎ ዝፈጥርዎ ዘለዉ ኪናት ወረ ኪናት እዩ ሕጂ እዚ ስምዕዎ እሞ እንታይ እዩ ዝብል እዚ ሞይተ ናብዚ መሬት ክምለስ ከለኹ ኣካለይ ቀጥሃሊ ቫይረስ ኮይኑ ክመጽእ ይምነ ምክንያቱ ቁጥሪ ህዝቢ ክጎድል ምእንትን ልኡል ፊሊፕ ኮሞ ኣይበለን ትብሉ ሰባት ትህልው ኢኹም ግን ኣብ ናይ ዓለም ዜና ወፂኡ እዚ ጽሑፍ ከ እንታይ ይብል ብፍሬሜንሲ ተሸሊሙ ተባሂሉ ትሪእዎ ኣለኹም ዶ ክፍኣቶም ማዕረኽ እንደዩ ርኢኹሞ ዶ ኣተሓሳስበኦም ማዕረኽ እንደይ ክፉ እዩ እዚ ኣነ ሕጂ ቅድሚ ቁርብ ኣዋርሕ ብትግርኛ ተርጊመ ኣብ ዩቱብ ዝዘርጋሕክዎ ደምፀኹልኩም እዚ ሰብ እዚ ምዞም ናይ ፍሪሜንሰርኒ ዝበሃሉ ነዞም ናይ ጸልማት መጻኢ ኣምላኽ የለን ኢሎም ንዓና ነቶም ኣብ ኣምላኽ ንኣምን ክርስቲያንና ንኹን ሙስሊምና ንኹን ኣጉዲሎም ኣጥፊኦም ንዝመጽእ ንዝቕፅል ዓመታት ናቶም ዓለም ንኽፈጥሩ በቃ ንሕና ፈጠርቲ ኢና ንሕና ናይዚ ዓለም እዚ ገበርትን ሓደግትን ኢና ባህልቲ ማለት እዩ ነቲ ሰብ ካብ እምነቱን ሃይማኖቱን ኣውፅኦም ናቶም ሓድሽ ዓለም ንኽፈጥሩ እዩ ዶክተር ኣበ ከዓ 100% ምዞም ሰባት እዚኦም ከም ደኣተወ ርጉፅ እዩ ማለት እዩ ብኩሉ ኣካይድኡ ብኩሉ ኣብዚ ስልጣን ካብ ድመጽእ ኩናት ኣይዕረፈን ደም ኣይዕረፈን ሰብ ይመውት ኣሎ ባዕልና ንሕና ክንነቅሕ ይግብአና እንታይ መረጋገጽለ ክንድሕር ትብሉ ኮንኩም ከኣኒ ንብድሕር ሕጂ ዝግበር ብድሕር ሕጂ ደውፅዎ ንቕፅል ዓመታት ደውፅዎ እቲ ነገር ዶክተር ኣብይ ብዙሓት ሚድያታት የቃልዑ ኣለዋ እንታይ ኢሉ ኣሎ ድሕሪ 5 ዓመት دخون حدش نجار بإيقونة مخون بزنا إذ عالم كونتات كله كل وقت إلو تزاربه له سمعوه كان محجي مس روبرت ندا تزاربه إذا artificial intelligence أبي توقع حتى أتاتو مخانون تزاربه يمكن نسمع أيه. دستامتات بتعم وسانج زوج ناج. بركات نجاروج ميكاير وبتكزين. إيكونومي ويسلام والتكالي من دستات جنينة المياسايو نجار. بعالم لاي أديس كونات لفترة جلال. بعالم لاي أديس كونات لفترة جلال. إذا خاني قبلت 23 سبتمبر تذكروا وتقنكم ودات عالم دو قلم لدو إلهم أمسيمونيرم ندات 24 مودات عالمي إذا كوني لهم رزرقحوا تعلمهم كوقهم خوانهم ينقرونا عيم دلو يحبرونا عيم دلو نما نمسب ندحريت أين قد فونينا شو حتى عنتين تاريخنا نابل له اسكده جيمنا نسمع يزل انتهى دلوخنا اللهم مسيلكم كم زي كونسبيراسي تيوري على ملك كم سألكم إليكم كون زي جورج سوروس كن أب أمريكا يكون أب كالوت هجرات عالم حدا كابتي لك كم فيروس حبرة سب زوتو سبيو he's a billionaire كابتن قال حدا كابتي هفتامز جبروني بريتش باوند شورتس جبري ويكا أنصار تريد جيرو كودق يلو بيت جيرو زخسبين ير مع بليونز كسيبو كل تجنزب بدما أبوليتيكاي زوافرو that's why إيلون ماسك كل جزء زوقسو كالوت تخكلني سب كي ولدوتات نخص أنتو أجرجر نخاتو أجمع نخاتو انتاي يزبل أبقى انترفيو ناتو انتاي قبل سمعي لهم انتاي له أنا أملاك كخوني يزدلني أملاك عينة حيل كلوني يزدل قبل نسوك أدم استزارب مالتي تلازي
ግብረ እከይ ኣብ ምግባር እዚ ኦፕን ሶሳይቲ እዚ ናይ ግብረ ሰዶማውነት ዘይ ትራንስጀንደሪዝም ብላብላ እዚ ዝድግፎ ሓይሊ እዩ እቲ ፓርቲ ንሱ ኣብ ምርጫ ዘምጾም ሰባት ኩሉ ግዜ ነቲ ናቱ ኣጀንዳ ከሳልጡ ዝኽእሉ እዮም ንፖለቲካ ድማ ጽቡቕ ገይሩ መዝሚዝዎ ጥራይ ዘይኮነ ሕጂ ኣሪግሎ ክመውት ይገለ ከይትብሎ ወዱ ኣውሪስዎ ድሮ ኣብቲ ፖለቲካ ናይ ኣሜሪካ ኣብዚ ጆ ባይደን ዘለዎ ስልጣንሲ 2 ዓመት ክገብር ከሎ ጆ ባይደን ኣብ ስልጣን ንኢሎን ማስክ ሓንቲ ግዜ ኣይዓደሞን the richest ዝሃብተመን እቲ ቀንዲ ነቲ ኢኮኖሚ ኣገዳሲ ሰብ ኢሎን ማስክ ከይዓደሞ ከሎ ወዱ ነዚ ግን 5 ግዜ ምስ ጆ ባይደን ተራኺቡ ነይሩ እዚ ኣብ ትዊተር ፖስት ኮይኑ ክንደይ ኣዛረበ ኮይኑ ነይሩ ክንዲ ምንታይ ነቲ ቁጠባ ነቲ ፖለቲካ ናይ ኣሜሪካ ዝውሮ ሰብ ንሱ ምዃኑ ብፍላይ ኣብቲ ዴሞክራቲክ ሰርክል ናይ ዴሞክራቲክ ፓርቲ ዝበሃል ንሱ ትዝዓበየ ገባርን ሓዳግን ብድሕሪ መጋረጃ ብዘይ ናቱ ደገፍ ዝዕወት ከምዘየለ በዓል ሂለሪ ክሊንተን በዓል ኦባማ ኣብቲ መጀመርያ እኮ ብናይ ህዝቢ ተዓዊቱ ግን ብናይ ከምዚኣቶም ሓገዝ ዝዕወቱ ብዙሓት ዲሞክራትስ ከም ዘለዉ ኢቭን ኣብቲ ቤት ፍርድታት እውን እንተኾነ ዝለዓለ ማስተር ማይንድ ነቲ ቤት ፍርድታት ኣብ ምቁፅፃር እውን ሓደገኛ ሰብ ምዃኑ እዩ ዝነገር እዚኣቶም ድማ ፋንድ ይገብርዎ ኣለዎም እዚ ውግእ ወረ ውግእ ኣፍሪቃውያን ክጎድሉ ኣለዎም ኢሎም ካብ ወሲኖም እዮም ቀደም ህዝቢ ኣፍሪካ ክፀንት ኣለዎ ክጎድል ኣለዎ ቁጥር ክባዛሕ የብሉን ንዝብል ስለዚ እቲ ኣብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ውግእ ወረ ውግእን ምቁፅፃር ናይ ህዝቢ እውን ክኸውን ይኽእል ደርቂ ሞት ገለመለ ሓደ ካብቲ ኣጀንዳ ክኸውን ከም ዝኽእል ንክትሓስብ ይደናድነካ ሕጂ ንቐፅል እስከ ኣብቲ ናይ ኦሮሞ ኔጎሲዬሽንስ ከንታይ ኣሎ ፕሊስ ላይ ግበሩ ሌትስ ኮንቲኒው በመሰረቱ ውይይት የለም ነው የሚሉት እነሱ እዛ ያሉ ሰዎች ከምሰማው ሰዴድ ሎክ ነው ቃል በቃል ማለት የሚቻለው ምንም ለመወያየት አስበን ለመደራደር አስበን ቴብል ልናደርግ አስበን የመጣናቸው አጀንዳዎች አንደኛ ነገር በመሰረቱ ምንም የመወያየት አቅምም የመወሰን ስልጣንም የሌላቸው ሰዎች ናቸው አንድ ነገር ይነሳል የኦሮሞ ነጻነት ሰራዊት ተወካዮች የሆነ ነገር ይናገራሉ እነዛኞቹ ይሄ መልካም እንስማማለን አንስማማም ለማለት ስለማይችሉ ይወጡና ስልክ ይደውላሉ አብይ ጋር ሰንታይም ዝብልኹም ዘለው ጉዳይ ናይ ኢትዮጵያ ገጅፍ ፀገም እንዲ ዘሎ እቲ ሃገር ነዚ ንኤርትራ ዘቆናፅቡ ዘለው ሓደራኹም ተጠንቀቑ እዚ ሃገር እዚኣ ክንዲ ምንታይ ፓላሶን በለትለጅ ዝብል መኪና አንገለ የሪኢኹም ኣሎ ኣብታ ኣዲስ ኣበባ ባይ ዘ ወይ ኣስተውዒልኩም ዘለኹም ህዝቢ ኢትዮጵያ ኣብ ገጠር ዘሎን ኣብ ኣዲስ ኣበባ ዝነብር ፖለቲከኛታትን ፍልልያትናቶም እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ህዝቢ ከምዚ ኣዝዩ ኣብ ወርልድ ክላስ ዝነብር ዘሎ እዩ ዝመስል እቲ ህዝቦም ኣብ ገጠር ዘሎ ግን ኣብ ኤርትራ ካብ ዘሎ ንላዕሊ ድኽነት ዘሎ መሊኡ ከም ዘላው ስለዚ እቲ ጋፕ ኣብ መንጎ ኢትዮጵያውያን ዘሎ ሰማይ ምድርን ኣዲስ ኣበባ ከምዚ ኒውዮርክ ኣብ ካልእ ሃገር ከም ዝኸታ ጌርካ ሕሰቦ ካብ ካልእ ገጠራት ናይ ኢትዮጵያን ኣዲስ ኣበባ ክታቱ ከለኻ ምናልባት ዝኸትኩም ሪኢኹም ኣለዎም ንገጠር ተወፂኻ ክሳዕ ክንደይ ጋፕ ከም ዘለዎም እቲ ፍልልይ ናታቶም ማለት እዩ ንዑ ንግደፎ እንታይ ይብላ ኣለዉ ሓደ ካብቲ ዕግርግር ናይ ኣምሓራ ፋኖ ይስዕርዎ ኣለዉ ይሃርምዎ ኣለዉ ጥራይ ዘይኮነሲ ኣብ ኦሮሞ ዲቕ ዝበለ ውግእ እዩ ዘሎ civil war is allo mustom awu zallo dma negotiation wayka zata salam ንኽገብር ከምቲ ናይ ትግራይ ዝገበረ by the way ትግራይ እቲ ውዕል ፕሪቶሪያ ክገጥፍዎ ከም ዝኽእሉን ዳርጋ ጠጠው ከም ዝበለን እዩ ዝንገር ዘሎ ስለዚ እቲ ጉዳይ ናይ ትግራይ እውን ክቕፅል ምዃኑ ክንርዳእ ክንክል ኣለና ነቲ ናይ ኦሮሞ ኣብ ታንዛንያ ሽምግልና ይግበር ኣሎ እንታይ ግን ይብል ኣሎ እዚ ሰብ ዴድ ሎክ ወይካ ዝኾነ ፍረ ዘይብሉ ምይይጥ እዩ ዘሎ ስለምንታይ እቲ ኣብ ሰዲድዎም ዘሎ ሰባት ዝኾነ ዓቕሚ ዘይብሎም እዮም ነፍሲ ወከፍ ነጥቢ እቲ ቃልሲ ናይ ኦሮሞ ዘዘቕረቦ ክዛረቡ ዘይክእሉ ንኣብ 10 ግዜ እናደወሉ ዝሓትዮም ስለዚ ምዚኣቶም ዝኾነ ኔጎሽት ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ ብምባል እቶም ዕጡቓት ናይ ኦሮሞ ተስፋ ዘይብሉ ወይካ ዴድ ሎክ ናብ ዝኾነ ይኹን ኣንፈት ክቕፅል ዘይክእል እቲ ጠለባት ናይ ክልቲኦም ሲ ኣብ ሓደ ቦታ ክመጽ ዘይክል ምዃኑ እዩ ናቶም ጠለባት አይኾን ምናልባት ከንሽተ ንስማ ይውላሉ ተመልሰው ይመጣሉ በእንደዚህ አይነት ሁኔታ ነው ያሉት እና አንዳንድ በጣም የጓጉ አሁን የሚያወሩት እርቅ ነው እርቅ ሰላም ህዝባችን ስቃይ እንዲቆም ምናምን የሚሉት የብልጽግና ካድሬዎችና ደጋፊዎቻቸው እና የሶሻል ሚዲያ ተከፋይ አክቲቪስቶቻቸው በቃ ወቦን በብልጽግና ውጠነዋል አብዞርብ አድርገነዋል በነገራችን ላይ የአብይ ፕሮጀክት ዓለም ከተፈጠረ ጀምሮ ማለት ነው ይሄንን የሱን ስልጣን ከያዘ ጀምሮ የሚለው ነገር ሁሌም ከትግራይም ጋር ሲዋጋ አንድ 10 ሰው ስጡኝ ብልጽግና ተቀላቀሉ እንደዚህ ነው የሚላቸው እና ያንን እንቢ ያሉቱ ቀደም ሲልም የኦሮሞ ፖለቲከኞች በሙሉ የደረሰባቸው መታስተውሰው ነው እስካሁን ደግሞ ከዛም አልፎ ከሰላማዊ ትግልም ተገፍቶ በጦርነት ምክንያት በትጥቅ
እየተሟገተ ያለው የኦሮሞ ነጻነት ሰራዊት ነው። አሁን በመጨረሻ አብዞርብ ለማድረግ ጓግተዋል እና ሌላ ፕሮፓጋንዳ ይነዛሉ። ይነው አብረን ሆነን ቀይ ባህር እንሄዳለን ሁላችንም ተባብረን የሚል የኦሮሞ ብሔርተኝነትን ፓን ኦሮሞ ናሽናሊዝምን ለመቀስቀስና ኦሮሞን በሙሉ ከራስ ጎን يغمرو تاجنداناتو هذا تي ابي ابزوان ز 5 عامات بسلطان سلصنه كلهم قتي موميم سلامتاي اركك حطت كله نا اجنداناتو كم زلي فليطوميم مجمريا بورومو يجميرنا توم اكتيفيستس نا اورومو بعل جوهر محمد جوهر كلمه كلهم ابصر بيت يوتيوب دحريو ناب تግራይ ከይዱ ነተጋሩ አምስተጋሩ ዝገበሩ በኃይሉ ዘይኮነ በደገፍና ኤርትራ ኢቭን አፕትና ኦሮሞን በደገፍና ኤርትራ ብዙሕ ደገፍ ስልጣኑ ንከውሕስ ኤርትራ تي سليانا إيرتران قال ملني حجزو خمسة نبرة بزوي الزرامية تزي إيرترا بزو حجزاتها جن كم زو تبليس ولا جوك يرو تتعوي تلاقي مسلم زغون إيرترا جن العمان يروم استراتيجينا إيرترا درت سوريو هو حاتي تي نن عسراتات عمد أب أسوان أب كباني تي وازن نبرة سلازي هو حات محاورون سلطانون حيلون كلا مسك خلاله نسخة مش شيء أنت حبابير كولا مس أبيون أنت خونك لا جت الكاد في التنزل السب باي ذا واي قال سبات كم زي سياس مراحينا قال يلو قال بالك له I think معرتي it was like a game أبزوان إذا كان روزا لنا سياس a very seasoned politician إنه ويع عمتات السلطان زغده سبوغيرنا بوليتيكا in and out كله محل خواتنا بوليتيكا تمكرات ريد لجالي ترجمنا لهم سلازي كم يجير كان زي game تسعاته كم يجير كان 5 عينات مراحل مجمرة السلطان زمت زلوا كم يجير كمان manipulate تجبره he probably knows this سلازي كم يجير نسبزي سبوغيرات أويتو أبتناتو أجندايتو على مهارمين أتوقعين بتي لك كم تزدلي وهارمين من هرمون كلا رستيجن بتخكل نتزدلي وزن بر علامة نتي سكات نايكات على نتومن نتهاجر بحد جاك تزخل زنا بر حيل نايتشبيا كبوليتيكا وجيم كم زوجت فزخاء كل جينا كنت عشان 10 شمتن جيم أوفر يلون كجمرو خلو استراتيجي كم زنا بر مين أجركا ما فتوت الآن سياس the strategy works سبوغيرم even up كنت عشان 10 شمون يمانا جبراب تمساسالي حبريتها هي بخمس زنا بر يزنكر سلازي they knew أبكر تشعين شمنتن وين تخونا نزنا إثيوبيا أنا هو حد تبتيتو كتقص مخانس فات فرنت زاربينير so these people know they can foresee نقد متقدم كحلفي خوليام سلامتاي كابزنا لو مزلاتو إثيوبيا بعسر تعرفتها تحيل على ملو أبغنا خلو نعو تقالي سم كبصورة سلس عروة they have experience they call this experience تمكرنا هي وات سلزلو سلزي سبوغيرم جمجي مبني يرمي بخاله زراربا نأبي سبوغيرم تسعويتهم أجندهم هاريمهم ليهم ስለዚህ ኤርትራ ብዙሃን እዚ ሴፍ ዝኾነት ሃገር ዋላ ኳቲ እገዳታትን ፀገምን ተለዋ ነፍሳ ግን ጽቡቅ ጌራ ካብቲ ናይ ነዊሕ እዋን አንፃሮም ዝቃለስ ዝነበረ አንፃሮም ዝዋጋ ዝነበረ ሓይሊ ናፃ ኮይና ወፂያ ክንብል ንኽእል ኢና now back to the whole game ናይ ኢትዮጵያ ክንመለስ ከለና ኣብቲ ናይ ኦሮሞ ክትሪኦ ከለኻ ኦሮሞ ኣብ ዝዋን እዚ ገጢሞም ኣለዉ እንታይ ዝብሎም ዘሎ ብሓደ ኮይና ቀይ ባሕር ከነ ምፅኢና ይብሉ ኣሎ እሳቶም ግን ፅቡቅ ጌሮም ገጢሞም እዮም ቅድሚ ሕጂ ተጠቂሙ ከም ዝጓሓፎም ፈሊጦም بسلامة ما قدم سوق صار حزب حزب زنبر قديفهم حجي بحيلنا هنا دليتاتنا كان سلت نخليلهم يوم لازم انتي قبل فتينو نعم حران نوروما نعوب حدا قينا بزنو تومو قداينا بحر غيرنا نتهاجر نعبيا كل زعما كان ابي ابسط ان قصل ينبر نهرتانا بحرنا قال من الحلم كل وي خلي اجندا كان he wants to stay in power نقص الجزيرة هيكون النجوس كوني زلي مخنياته ناي نجوس رويال بالاس سرح سلزلو بخندي كسب 5 بليون دولار توهب له كمعرات ديجا كندوس توهب له من يخفل له إمارات كابي يخفل له ونايجلس إني تبعيل سوزي let's continue نشتي نسمعيه دحريو أبناء تجارو كنسجرينا بمسلف فانونم ليلام إرترانم إنه قال لنا يميل تسفى سلالاتشو أبزور بارجنوالنا أبزور بكلا درجو يميك التلون نجار ፍጻሜያቸው እንደደረሰ ገብቷቸዋል ብልጽግና በታላቅ ጭንቀትና ጣር ላይ እንዳለች የታወቀ ነው ስለዚህ የኦሮሞ ነጻነት ጦር ጋር ያለውን ጦርነት በሆነ መንገድ ጋብ ካላደረገን የአማራ ክልል ይፈለገ ሊወጉት ይችላሉ በጉልበት እዚህና እዛ ጸጥታ ሊፈጥሩ ይችላሉ so እዚህ ሓደ ክፋል ከሆን ከሎ ንሽተይ ክፋል ድማ ካል ሪፖርተር ሃብኮን ስማ ሊስ ኮንግረስ ኦሮሞ ፕሮፌሰር መረራ ጉዲና ንድምፂ አሜሪካ እንትዛረቡ ውድቦም ቅድሚ 3-4 ዓመታት ኣብ ዝተፈላለዩ ከባብታት ክልል ኦሮሚያ ብሰፊሑ ተዘዋዊሩ ንህዝቢ የዛቲ ከም ዝነበረ ምስ ዘኻኸሩ ሕዚ ግን ብሰንኪ እቲ ኣብቲ ሃገር ዘሎ ግጭትን ኩናትን እዚ ምግባር ከም ዘይተኻኣለ ሓቢሮም አሁን ከአባሎቻቸው
حزي بزيكا أبالاتنا نتهزبي كنأكبلو النخل كونتات يلن قدمي 3-4 عامتات كابجاف ولغا كساب حرر بالي روبي ارسي بالي زامسلو كبابيتات بمليونات زغصر حزبينا نأكب نيرنا حزي كمو عينت منقسقاساي نغبرن منقدتات يعصو منقسقاسات يقدو اب امبو نابزلو ازماديكا مبصح كخيد ايكالكون كل تعامت كوينني كالي وهاب رئيتو حلاف ركب وصاي ديمقراسياي ودب بورو زخونو دكتور مبراتو عالمو اتوم اب ኢትዮጵያ بحقاو መንገዲ ዝንቀሳቀሱ ውድባት ፖለቲካ ንዘጋጥምዎም ጸገማት አመልኪቶም መጽናዕቲ ከም ዝገበሩ ገሊጾም እቶም ንኹናትን ግጭትን ስዒቦም ዝወጹ ዘለው ናይ ህጹጽ እዋን አዋጃት ኣብ መንቀሳቀስ እቶም ውድባት ፖለቲካ ዓብይ ጽልዋ ከም ዘሕደሩ ድማ በመጽናዕቲ ከም ዘረጋገጹ ሓቢሮም ከዚህ ከሰሜኑ ጦርነት ጋር ተያይዞ مستي أب سمين إثيوبيا زنبرن حزدما أب كل الأمحرة زلون قناة تتحيزو زوج أواجات هزوج وان ناي ودبات بوليتيكات رح زي كونس ناي زيقاتات قل مسلات من قصاصون زقدويم زوم أواجات سنتين رلنا إثيوبيا أب كبيت كلولاو زل حجر مخانة لك كم زي أب وتر زل حجر يا حجنا مالس عن إثيوبيا بعلوم اللوو كنفلت بغي what's going on جن اسكي بزعبانا إيرتراويان بفلاي أمونغو تقاومتن دقفتن تباهيلو نتوم تقاومتن بخمي تارجت كم زقبرتنا بري حانتا قد سيت انترفيو أب ستيت ميديا اللاتكم إليا سماري تبغ زغونا حبريتان تبغ زغونا حتون مالسيني اسكن اسمع يا زياد this is very very important please like قبورو support قبورو كتكملوها كتسمعوها تقول يوم ولا نتحلوه حجي تسيقاتات نتصر كوينو مسيو ز كراخر سيون كابينا شنخي خمس صنيحو كما يجرو هاندل جيرو زين حلف حمشت عامات نبعلن اقرب كراخر نيرو نديو اگر تشيطا لولاونت دفرالو وزت زبل now things are becoming clear everything is illuminated بري ሁሉ ነው ሁሉ ሲ بري ሁሉ من امنتاي كم دلو من ينتا ناتي هاغراو حيسو من يزي هاغراونا مساله ግን ابتي ناي حيت سيدات بتاعت ناي مسمر زي هاغراو تغبرات يقبر السنه هاغراوين حجي بتفرالي كامبس نغرو ان نصرلهم مصالو therefore كوليس نغبر كنكل علناتي باريا اتادر في بزا مخدا حجي تاي غبر زبلو انتا كاب ازوز داستاي حربنياو محزنت حربنياو متخاب يطلبالو مدرخ بالاي so that we can move forward اوكي ابزي بزح حتى كلام خالكم يرجع زدني حجي نابنت كساب ذا ساعه زي زي حتى زيات راي سمعوا بتاع ما قداسيتيا بليز لايك قبروا دغافاي تقاومين زبل ايماجينري زخونه من امونغو اسرائيليان الله نالبات تعايرني تسجنتر نايز انتايو ابز حلفه انا خمس ذكر 15 عامت كساب كل تشحن 15 شمونتن زنبر وان امونغو حزب ايرتران حزب اثيوبيان بسنكي هدف من دق تفتير له اذا من دق زنسبرنا زبل ناريشن يخي نيرو حلل تشحن 10 شمونتن زلوخا امونغو حزب ايرتران حزب تلاي من دق تهاني زلو اذا من دق كنفوسينا زبل خيط صنيحو إيرتراويان نالبات زي استوعبنا له ግን امونغو إيرتراويان كا حدا من دق كنت صنيحو اذا من دق زن مفراس عبد نصر حلو زلنا اوان كم تزبل كايون فرس لزلو مجمرتا مس غربت كان زلك من دق تفرس تخنكاس امونغو حمات زلو من دق فرس خيلان له نزخ نفرس نحل خوينا ግን ገለ ቅሬታታት አለው አብ ውሽጥ ደጋፍ እንተአወመን ዝብል እጅ ገለ ቅጣሰል ካይ ካብ ማልታው ተሰምዖም ስለዝኾን ካብ ወላ ናብዚ ጽሐፉ ስለዝነበሩ ማሊ በወገን ደገፍቲ ነዝቅቃውን ጸንሐ ትንታይ ዝቃውም ዘሎ እንታይ ዝቃውም ዘሎ ዘይብሉ ዝብል ካሊ ግዜ ንመጽፎም ግን ነዝቅቃውን ጸንሐ ሸያጥ ሃገር ከዳዕ ገለ ዝብል ብዙሕ ሳግባታት ከውሃብ ጸንፊ ተመሳሳሊ ከዓ ንዓኻዝ ኣመሰሉ ካልኦቱን ኣለዉ ንኤርትራውያን ነቲ መንግስቲ ዝድግፉ ወይ ኣብ ጎኒ ሃገር ዝኾኑ ከዓ በራዩ ንሳያስ ሰብቱ ንሕና ንሱ ዝብሉ እጅ እዚኣ ቆፅረ ዝውዳእ ኣይኮነ እዚ ዓይነት ዝፈጠሮ ስምዒታት ኣሎ ነዚ ከመይ ጌርና ኢና ምናልባት ኣብ ቀዲምካስ ትድሕሪት ንገርፎ ኣለና እቲ ዝሓለፈ ኢልካ እሞ ነዚ ከም ሕብረተሰብ እውን ናይ ደቡብ ኣፍሪቃ ቁሩብ ልዕል ዝበለ እኳ እንተኾነ ናይ ዕርቂ ናይ ገለ እውን ስለ ዝትንክፍ ነዚ ከመይ ጌርና ክንሓልፎ ንኽእል መጀመርታ ከም ሓደ ብድሆሉ ይመስለካ እዚ ማዕዶ ኮንካ ከም ያለካ ክንፀራረቆ ፀናሕ لو هجي أنا يدوب أفريقيا زت عسكر ترشح أنا كم أمر بزح عيت من أنني أتى تروزن ريكونسيليشن انتهي تجرب دوب أفريقيا حرّيت بوني تحساب تروزن ريكونسيليشن قاله جن بيقول باب نايتي حكن أركن زب المدرسة استفترة بوزو حد قتلتي سبات نعبيتي سوراويان قتلوا نبع ستيف بيكو نبع كريس هاني قتلوا مسيوم هو apologize نقبر تناسيحنا قال لهم تستايك يقرا عينت تجرو خيدهم قلنا تعديهم of course كابتن وايت apartheid minority اليوم زي قبل زحتوتيهم they were left scot free مش كعلى الناس عقوت يوم كابو بنسالوا حدا دبوب افريقيا بكينيا زرخوا نيرو التروز اند ريكونسيليشن سي بحق خستايا مثلا ان فاكت دبوب افريقاويان اب كندي ناي بحق مس نفسنا نتعارق اب تسليم زنبره تسليم افريقاو مالتيو دبلنا سي እቲ ዝሕዝነኒ ኢሉ ነቶም ዝደገፉና ኣፍሪቃውያን ከማና ጸለምቲ ማይግራንት ኮይኖም ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝመጹ
ببجزء زنوتو قالوا بس أبدو أفريقيا أبدو على سويتو أنصار ريفيجيز وصلنا قلنا زبل نايتي تحت منه أبرز اللي دخل صلي ستورس ناي إرترانا كاسل ستورس ناي سومالي بدهونه تي توزن ريكونسيليشن أب ناي دوب أفريقيا حبرت سب كن عندي يسألهم أنا علي تحت ولا نو قلنا حن نقدر فماس كم حساب جن جل عينت ناي نمتخاب towards healing ناب فوسا ناب شوية زوسد تي bitterness دولو بقلي وشان خات كأني زحل عينت conclusion سيد اللي نتي closure كن قبل له زحل فهم عرف closure قلنا to move forward نغني كن كسبوك إزبل أجي إذا كان صغير كذا في التراي كنا بدليت بخصائص لازم بالكايو وش لازم قبركا زي طويل خمسة ما يزن تبالكا غيره لازم تبالكا يكون ولا تقول لك هاي الكون زي you have to work for it بوليتيكا أبيلنا أنا ناي بوليتيكا قال لسه حنت الدست ولا لا the art of the possible يقولوا بوليتيكا تباب ناي تخلطاتي دي وحلنا تحدد تتباب ناي تخلطات زبلوس possibilities تفترض كده لك أبتي بوليتيكا زواس أزول كلام مالتي أنا بخميز في الترزي maybe زنا كايدو زلنا dialogue على نسخان حدا خابتي من قد تكون maybe ناي حبار platforms ناوصلنا خابتي سمعتات مسئلنا in with voices of sanity خنحسب زيادة هانتهم voices of sanity نقولهم بمسطات ناي تعنا كنعززهم نكئل لنا متممان كفتر على متممان كوسكوس على ناي حبار قله بروجكتات وي قله ناي حبار درارات ناقبر كان ناي حبار اب هاجرسي بروجكتات على بزح نغرات طلب ناي حاجه زاب دايسبورا زلو زحت عدنا ابنت ناي كانسر ناي قله مساريات فاندريز كبر على كمزيتات مستاف وي زي ناي رورا ديجيتال لايبراريز بالبروجكت على እዚ ሲ ኩሉ ኤርትራዊ ኤርትራ ዘሎ ቆልዓ ዝጥቀመሉ እዩ ሮራ ዲጂታል ላይብራሪ ንኣብነት ምናልባት እዚኣ ፕላጊን ክገብራ ኣብ ፌስቡክን ፕሬዘንስ ስለ ዘለዎም እቶም ኣብ ውሽጢ ኤርትራ ዘለዉ ከዓ ዕሩኽተይቶም ኣብኡ ዝነጥፉ ስለ ዝኾኑ ኢማጂን ኣብ ርሑቕ ገጠራት ናይ ኤርትራ ዘሎ ኣብያተ ትምህርቲ ብዙሕ ናይ ዕድላት ናይ ላይብራሪ ናይ መፅሓፍቲ ስለ ዘይረክብ እዚ ሮራል ዲጂታል ላይብራሪ እንታይ ዝገብሩ ኮምፒውተራት ነምፃሉ ላፕቶፕስ ከምዚ በዓል ኣይፓድ ገለ ዓይነት እንታይ ዝበሃላ ታብለት እዚአን ሕጂ ብኩሉ ዓይነት መፅሓፍትታት ተፃዒነን ነቲ ኣብ ርሑቕ ገጠራት ብሕልፊ ዘሎ ተምሃራይ መንእሰይ ኣክሰሲቢሊቲ ይረክብ ማለት ምዕሩይ عدل ناي تمرتي أب كل غن عنا يرد عمل بتصحى قبل this is كابزي من العلم هاي كلوس تقبل حجي أب كم زيد أمثل تقامي projects الناس تستفنا in the meantime أبتي political وكيانات political system كنا يحرر لون تاني تخونه حيش جلز بالك we negotiate negotiate means أبو حجي to give and take way نبدأ مامس إن أنت حسابات تقول حسابات كم زي سعر مبر ناي حدا وجن حسابات سعراي ناي تخلي سعراي تخونه خمسة مو it's a zero sum game لازم win win زخونه مدرخ بلاتفورم أم مفتار كن كوسكوسو علنا كوسكوس كات راح يزمت زنبر وش سلاز جبركا كم تقدم كات فاتيت كاجل مخاد زيس زوجات زايكون زنا رورا ديجيتال كامبين توصل صنخا ولا من زنا كانسر كم حجون قول كيف مسكالوت حتى حتى كل التنقرات تقرأت رأينا نعي حدا بتي أبدياسبورا زلوا بجكاتي أبتناي دقافنا من قصيرنا ومتنا زلنا بوجلا زيلة تعاومي إلى النفسوي حدا جزء تعاومي دلاي فتحن دلاي لوت انزل خلتون لما حدا زقارج أنا قرأت الله أو زلوا أكل حدا منتاليتي ويا حساس بان مسخان تايو تي جنزل موازنا حجز مجبرنا ولا ونبزنا كل تشخن أصلا زنا برزنا عم بتع نتان حجز مجبرنا جن تمنقستي أي حلفوني أبجوبا ناي أنت يزبع لزي ناي هكذا في زعت وزبل أرتعرلو زي حنتي سكفت حنتي شجرنا حنتي خا زتسر حلو كمون خور كم عينة منتاليتي نخلون زتسر حلو خوينو بزعبا هاجرو خيبر كده بزعبا هاجرو نخي حسب زتجبر indoctrination ونعمل ማለት ዓሰርተ ግዜ ስለ ዝጠቕስናቲ መን ይኮም ዝገብር እስሎ ስለዚ ነዞም ክልተ ተጋራጨውቲ ጣምታታት ከመይ ጌርና ክነተዓርቦም ንኽእል ናይ ብሓቂ ንሓገዝ ተባሂሉ ካብ ህዝቢ ዝተዋፅአ ገንዘብ ባዕለይ ክዕድሎ እየ ብዝብል መንግስቲ ምናልባት ናብቲ ክበፅሖ ዝግብኦ ንኸይበፅሕ መጋረዲ ወይ ማዕገት ይዓግድ ከይህሉ እንታይ መርትዖታት ኣሎ እቲ ሓደ ኻ ነቲ ኢንዶክትሪኔሽን ከመይ ጌርና ክንስዕሮ ንኽእል እታ ኢንዶክትሪኔሽን ዝበልካ ብኣ ክጅምር መጀመርያ probably سو كتصلي نا يهن مهين مدرخ بمفتاري نتي نافذ صنح ناي حسوت ناي بروباغندا ناي صلمه ستايسي بقصالي اكل ناي ميديا سراحي سكلنا تمابت ناي ميديا ننطق زلنا نبل ጋዜጠኛታት ጸሐፍቲ ተመራመርቲሲ we have to ሓላፍነት ኣለና እቲ ሓሶት ካብቲ ትገፈል ካብቲ ትኽርዳድ ካብቲ ስትርናይ ናፈለና ኣብ ሓፋሽ ክነቕርብ እዚ ሓደ መንገዲ እዩ ካልኣይ ከዓ of course ቀጻሊ ናይ ንቕሓት ናይ ፖለቲካ ናይ ምንባብ ናይ ሓበሬታ ቁኑዕ ሓበሬታ እናዘርጋሕካ ነቲ ኢንዶክትሪኔሽን ነቲ ጌጋ ስታክ እናፈፅ ፀንሐ ምባል ማለት እዩ ምስዓር ዶዚያ ናይ ዝበዝሐ ናይ ሚድያ ስራሕ ናይ ፖለቲካ ጎስጓስ ስራሕ ኮይና ትረአየኒ ካሎ መንእሰይ ከም ዝበልካ ሲ ኣብ ነዛ ኢንዶክትሪኔሽን ኣነት ትረአየኒ
بتي ناي شملبا بقلمله حصاص حلفه بزح منسي الله ناي تግራይ معسكر أو زكاري indoctrination تاع خمس نورهان فلتوينا extremely narrow ዝኾነ ፀቢብ ኣፈላላይ ኣብቲ ሕብረተሰብ ከም ዘብል ወላ ነቲ ናይ ኤርትራ ሃገራውነት ኣታክ ዝገብር ኤርትራ ስኢላ ኣርቲፊሻል ስናዕ ክስታያ እዚ ናይ ትግራይ ትግርኛ ናይ ጋዚያን ገለ ዝበሃል እናፈስበቲ በቲ ኻ ናይ ሓንቲ ቀቢላ ኦርጋናይዜሽን በቲ ናይ ሓንቲ ብሄር በቲ ናይ ገለ ለካዚ ኢንዶክትሪኔሽን ሲ ሃስያ ኣየምፃልና ማለት ኣይኮነ ካብኡ ዝወፀ ኻይኮቲ መንእሰይ ኣብ ደገ ምስ መፀ ኤውሮፓን ኣብ ገለን ከስ ኩሉ ዋላ ተዘይኮነ 9 ዝንሓመዱ كم زازراهما زازربا أزيا قداسيتها نيرا زيادة حجز أبي إرتراويان إرتراوي بالتعمي إن حزبك يحجز بفلاي تابتدم بتقاوم الزنبرة ويكا بلا يفتح حزب بهلا والزنبرة إن تاريخها يو نيرترا نخي يحجز قال وجنادما أشحات جنزبهم نابتقرايت رايد سد زنبرو صدروا من بيتصبوا من أبي إرترا كفيلم كله زدما تجنزب نابك دفتات يهجد في زبالعون بجبوم يزقبروا جزاوتيهم صرحوا الماكينة يتجزولهم بتدقاقامي بإثيوبياويان كمسكر كلهن رخلنا قن مرحتنا هيقدف بقروم زخود الماكينة زي بلوم أفلو فيلاتات كم زي نبرون زقلز كابنا إثيوبيان ميدياتا سمينايا كابنا إيرترا زي سمعنايا سلازن تايم عليتيو هذا indoctrination إيرتراوين إيرتران خي حجز صبوغ يرستو سرحالو خيني سمعكا نزد ما نزي myth ونزي false reality نزي حصوت علينا نفسه كفسب من البات أنا كم زبلكم أنا عدمن كم جورجو كري خلقوا بأكل مزيك حجز تسيب لني نتيجة حجز زلوا سب نار أخو تلوت النار أخان تخيط كذا سبلك هاجن كل سبكم عينت عم غيلوا غلي فلذي توم عبيت كم زناي رورز ولوزنا برو very noble idea تبغى زخونه حسب نتوم إنترنت تكنولوجيا إنترنت معد تبغى كان تلو as a lot of problems إنترنت كا مستدرانا كنيت أجمعات مزدكنا كنيت أجمعات كم فترة الله خان فلتينا اتفلتات أبي إنترنت زلوا تبغى ينسب زي إنترنت بخمسة زبالوا من جدي أب كمبيوتر سيف جيركا أب تجت أراز زلوا access كم زلوهم أب لايبراريات إنترنت زي بلوم اتفلتات جن access كلهم كم زغل من البعض كرداكم زلوا زاب عالمنا زلوا تكنولوجي زخلوا هنساتات أبي أوروبا أمريكان زلوا بإنترنت زي ما تكون قدمي إنترنت زي ما تسوي سلزي إنترنت أنت زي العالم ما يتمع بلا مالتها يكون تزبل تفلتت مسحفتي زلوا من البعض مسحفتي تزي رغيبهم ديجيتال فيرجن نايت مسحفتي لو كل مسحفتي بديجيتال كويني لايبراري تخيتاون دارجا زبس حسب بديجيتال يو اكسس جبرنا تكنولوجي كم وصل زخونه زي بديجيتال اكسس نابتز بخيرو لايبراريتات ناي كوم انت دهنه تتهانيسو نتوم كم وصل جبرو زلو عاب متقعن عاب كبرن يقبوم بزياده دما كنسرحلو كم تزبلو ግን እቲ መንግስቱን ለውጥ ክገብር ክኸላሉ ብዝተፈላለየ መንገዲ እቲ ህዝቢ ዝበለፀ ሓገዝ ኣነ ብረድኤት ኣይኮነን እየ ዝብል እንታይ ዳ ብኢንቨስትመንት እዩ ረድኤት ሰብ ድኳን እንተኸፊቱ ፋብሪካ እንተኸፊቱ ትካል እንተኸፊቱ ገዛ ከስራሕ ክብል እንተፈቲኑ ኣብዚ ዘሎ ትዕድላት ነቲ ህዝቢ ገዛ ዘስርሕ ዘሎ ነብሱ ገዛ ኣይኮነን ሰርሕ ዘሎ ንብዙሓት ሰባት ንነዳቃይ ከም ሰርሕ حصاد الشيء حصا 5 شيء سمنتو الشيء سمنتو 5 شيء تبليكوت سرح بليكوت كم سرح نوراد الشيء بوياز لكي سلازي كندي سب انفولفد سلازي خونو وتي قطبا نخبرابر الريل استيت اندستري ابي حاجه زالو سلازي اتمنغستي ترانسفورميشن غيرو لو تغيرو بتحجاب سعودي غيرو وزولو ريليشنشيب and I really hope بتمنغد تغيرو نتغدا كليلو زخل منغدي لوبي اندحر غيرو تسعيرو نزمس أبزلو كنتاتون حنتي public statement تزجبر نير ودباتنا كم تقدم زبلوه ودباتنا نخط كمالوس أجمع يبلون لولا ونتنا جنا ملك تحطين تونينا كم زنا جبت عينت نتي international community كم عينت حبريت أنت زبون أصبغوا صبوا مخانا نيرو سلامتاي إيرترا نتي شركة كم تدليون جن لولا ونتا ملك تحط كيتوت كم عندنا أبزي كوني بتتخيلنيا كم تبجبت كفيل كمالوس زلو كفيل نخط كم access كتب أجمع كم زي بالله أنت تقلد حجون دس دبل مخانا نيرو نت international community نمأمني محجزون نيرو so نايلو مارسي استفل عليه تحسوتات رينا لنا I really hope كلنا كم قلنا نتحبر تسبنا ملوات نتخطى بنا يتحقر عم بربار قلا وحلافنا نوصل أنا قلا سب سلزخونك كم قلاوية مخرج باكم نفسه كف سب دما نعطو حلافنا توسيدو كنت أبا خاص تخاخل صدراخات شيك جبر تمهر ثلاثة زين جبر نفسها تمهر كنت أباها جنزب كحلي خاطنح صدر خاد ما تخطها تلزين سلس أنت غير كان يرترا عب حلفات قبر الله لخا النكست جنريشن سبقت دال ولخا ببقعتك كتقلقليخا بجنزب كون نتكو طبعا كتبرابر تخليخا أبزخون يكون كنتات حدنتنا تي تمرتنا ندحر حيلنا بزنس بلنزلو خاد مخرطات رايغيرنا بتزلنا تمكرو نهاجرنا نا أمريكا نا US aid وينا European aid كيدلنا
بعلنا بسعرنا كن قبرنا خلينا تزعبينا ناتنات ممتع كمان بسعرو تهزب جيرو هاجرون مهنات زل على تمكروز الله هزب لنا رايت مدرك خفت هالو بتمدرك ساب زخفت جن كوفيل كايت سبه الناس راح كان نعتدل خان صنع تمدرك نكخفت تتعاملوا تجزي يزبل زلهم ስለዚ ላይ ግበሩ ሰፖርት ተግበሩን እዚ ቻነል ናይ ሎማ አርስታ ብዝኹ ወዲ ካልእ ከምዚ ተመሳሳሊ አርስን አገዳስን ዝበልኩ ሒዘልኩም ቀርብ እየ ክሳብ ሽዑ ናትኩም ሓገዝ ላይክ ምግባር ሼር ምግባር ኮሜንት ናትኩም ምጽሓፍ ከምኡን አባላት ናይዚ ቻነል ኩን እናበልኩ ክሰናበተኩም እየ ናይ አፍሪካ ቁጠባዊ ዕቤት ዝገድሰካ ተኾይኑ እዚ መልእኽቲ ዝስምዓዮ መጀመርያ ገንዘብካ ኣብ ስቶክ ማርኬት ኢንቨስት ግበሮ ንከዓቢ ምክንያቱ ኣብ ባንኩ ከፊሉ ዘሎ ገንዘብካ ባንኪ ዝጥቀመሉ ዘሎ ንኤውሮጳ ንኣሜሪካ ድማ የማዕብለሉ ኣሎ ቁፅሪ ክልተ ንኣፍሪካ ክጠቅም ዝኽእል ክእለትን ፍልጠትን ንኽንሕዝ ክንብገስ ኣለና ቢዝነስ ክንመሃር ክንክእል ኣለና ሎሚ ተተማሂርና ኣብዚ ምዕቡል ዓለም ኢና ድማ ንኣፍሪካ ክንጠቕማ ንኽእል ቁፅሪ ሰለስተ ኣብ ኣፍሪካ ንሃንፆ ቢዝነስ ወይ ይኹን ካልእ ትካል መደብ ክህልወና ክኽእል ኣለዎ ነዚ ንክንገብር እቲ ኣብ ስቶክ ማርኬት ከምኡውን ኣብ ክሪፕቶ ኢንቨስት ንገብሮ ዘለና ፅባሕ ንጎ ሒዝና ከይድና ኣብ ኣፍሪካ ኢንቨስት ምግባር ህይወት ናይ ኣፍሪካ ክንቅይር ንኽእል ኢና ነዚ ንምግባር ግን ሎሚ ስጉምቲ ወሲድና ክንመሃርን ስጉምቲ ክንወስድን ክንክእል ኣለና ነዚ ዝሕግዝ ኮርሳት ድማ ኣለና ተጠቐሙሉ ይብለኩም ታንክ ዩ ቨሪ ማች